السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، امید کرتا ہوں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ آج ہم جانتے ہیں پھر سے سورہ یاسین کی فضیلت، سورہ یاسین پڑھنے اور سننے کے فائدے۔ آخرکار سورہ یاسین پڑھنے والے اور سننے والے کو کیا فائدہ ہوتا ہے، کیا بینیفٹس ہوتے ہیں، کیا اس کے فوائد نصیب ہوتے ہیں کہ پڑھنے والے سننے والے کو پڑھنے کے فائدے بھی نصیب ہوں، سننے والے کو سننے کے فائدے بھی نصیب ہوں۔ تو آج ہم اس کو ڈیٹیل سے بڑے ہی مختصر وقت میں ہم جانیں گے۔ کیونکہ سورہ یاسین جو ہے وہ قرآن عظیم کی ایک بہت ہی عظیم سورہ ہے۔ قرآن عظیم کو قرآن پاک کا، سورہ یاسین کو قرآن پاک کا دل کہا گیا ہے۔ حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرماتے ہیں، جیسے ہر کسی ایک چیز کا دل ہوتا ہے، ایسے ہی قرآن عظیم کا دل سورہ یاسین ہے۔ اور سورہ یاسین جو ہے وہ 22ویں پارے پر شروع ہوتی ہے، 22ویں پارے سے، اور 23ویں پارے پر مکمل ہو جاتی ہے۔ یہ سورہ مکی ہے اور مکہ شریف کے اندر نازل ہوئی ہے۔ سورہ یاسین پڑھنے اور سننے اور لکھنے والے کے متعلق اللہ کے نبی صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرماتے ہیں، جو بندہ سورہ یاسین کو پڑھتا ہے یا سنتا ہے یا لکھتا ہے تو پڑھنے والے کو اور سننے والے کو، لکھنے والے کو اللہ پاک کامل 10 کلام مجید پڑھنے، سننے، لکھنے کا ثواب عطا فرماتا۔ اگر پڑھی ہے تو پڑھنے کا، سنی ہے تو سننے کا، لکھی ہے تو لکھنے کا 10 کلام مجید کا ثواب عطا فرماتا ہے۔ اور اس کی برکتیں بے شمار ہیں۔ جس جگہ پر اللہ اور اس کے رسول کا ذکر ہو اور قرآن عظیم کی تلاوت ہو تو اللہ پاک وہاں سے تمام نحوست کو، بیماریوں، بلا وباؤں کو دور فرماتا ہے، اور اللہ پاک وہاں پر اپنی رحمت و انوار کی بارش عطا فرماتا ہے۔ جو بھی بندہ سورہ یاسین کو پڑھتا یا سنتا ہے تو اللہ پاک اس کی ہر جائز تمناؤں کو پورا عطا فرماتا ہے۔ اللہ پاک اس کے اوپر رحمت و انوار کی بارش عطا فرماتا ہے، اس کی تمام بلا وبا سے حفاظت فرماتا ہے، اس کی ایمان، عقیدے، جان، مال، عزت، آبرو کی حفاظت فرماتا ہے۔ اگر آپ کے دکان میں گراہک نہیں آتے تو آپ کو چاہیے کہ دکان میں اس کو پڑھیں۔ اگر پڑھ سکتے ہیں تو پڑھ لیں، نہیں پڑھ سکتے تو صرف فون میں بجا کر رکھ دیجئے اور اس کو شروع کرنے سے پہلے اس کو سنیے۔ انشاءاللہ پاک آپ کے تمام دن بھر کے معمولات، کام آپ کے بنتے ہوئے چلے جائیں گے، اور جو مشکلیں ہوں گی، آزمائش ہوں گی، رکاوٹیں ہوں گی، بندشیں ہوں گی، اللہ پاک اس کے فضل سے، اللہ پاک اپنے فضل کرم سے اور اس کی برکات سے آپ کی تمام پریشانیوں کو دور فرمائے گا اور کاروبار میں برکت، ترقی عطا فرمائے گا۔ سورہ یاسین پڑھنے والے کے، سننے والے کے بہت سارے فائدے نصیب ہوتے ہیں، اس کی برکات بہت ساری ہیں۔ اگر آپ کے کاروبار میں برکت نہیں ہوتی تو برکت کے لیے بہت ہی مفید ہے۔ آپ کے رزق میں، کاروبار میں، دکان و مکان میں، گھر میں خیر و برکت کے اللہ پاک نزول عطا فرماتا ہے۔ آپ کے اگر پیسے میں برکت نہیں ہو رہی ہے تو آپ کو چاہیے کہ پڑھ کر آپ اللہ کی بارگاہ میں سچے دل سے دعا کریں، انشاءاللہ پاک آپ کی خوب برکتیں ہوں گی۔ مکان میں برکت نہیں ہو رہی، کوئی پریشانی ہے تو اس کو پڑھیے، سنیے، انشاءاللہ پاک اس کو بھی اللہ پاک دور عطا فرمائے گا۔ سورہ یاسین کی فضیلت و برکت سے اللہ پاک تمام مشکلوں کو آسان فرمائے گا، مشکلوں کو دور فرمائے گا، اور آپ کے لیے رزق کے دروازے کھول دے گا۔ دکان و مکان کے لیے، خیر و برکت کے لیے بہت مفید ہے۔ ہمیں تمہیں چاہیے کہ روزانہ اس کی تلاوت کریں۔ اگر دن کے کسی بھی حصے میں کر سکتے ہیں تو کر لیجئے، ورنہ بہتر ہے صبح کے وقت میں، دکان کھولتے وقت، اپنے کاروبار کو شروع کرتے وقت، ورنہ شام کو سوتے وقت میں ایک مرتبہ ضرور سنیں، انشاءاللہ پاک آپ کی تمام مشکلیں دور ہو جائیں گی۔ چلیے اب ہم پڑھتے ہیں، آپ سماعت کیجیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین علی صراط مستقیم، تنزیل العزیز الرحیم، لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون، لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون،
إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر فخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون آية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون
وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون
وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر فخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون
وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون آية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال
قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون
أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون۔ سورہ یاسین یہاں سے مکمل ہو چکی ہے۔ اب مختصر سی دعا کرتے ہیں، دعا میں شامل رہیے۔ یا اللہ پاک، جو ہم نے سورہ یاسین پڑھی ہے، پڑھنے میں کوئی غلطی خامی ہو، مولا حضور کے وسیلے سے ان خامیوں کو معاف عطا فرما۔ یا اللہ پاک، تیری رضا کے خاطر پڑھی ہے، مولا اپنی رضا کے خاطر حضور کے وسیلے سے قبول فرما لے۔ یا اللہ، اس کی برکت سے ہم سب کی تمام پریشانیوں کو دور فرما۔ پڑھنے میں کوئی غلطی ہو، اس کو معاف عطا فرما کر اپنی بارگاہ میں قبول فرما۔ اس کی برکت سے تمام پریشانیوں کو دور عطا فرما۔ یا اللہ پاک، جو پریشان ہیں ان کی پریشانیوں کو دور فرما، جو بیمار ہیں انہیں شفا عطا فرما، جو قرض میں مبتلا ہے مولا انہیں قرض سے نجات عطا فرما۔ یا اللہ پاک، سب کے ہی کاروبار میں، دکان و مکان میں، رزق میں، کمائیوں میں، کھیت میں، کھلیان میں، گھر میں، پیسے میں، کاروبار میں برکت و ترقی عطا فرما، رزق میں زیادتی عطا فرما۔ یا اللہ پاک، ہر بلا ببا سے حفاظت فرما۔ فلسطین و غزہ کے مظلوم مسلمان، تمام عالم اسلام کے مظلوم مسلمانوں کی حفاظت فرما۔ یا اللہ پاک، ہندوستان میں سب تمام بلاؤں سے، وباؤں سے، چوروں سے سب کی حفاظت فرما۔ یا اللہ پاک، تو رحمان ہے، سب پہ رحم عطا فرما۔ یا اللہ، تو کریم ہے، سب پہ کرم عطا فرما۔ یا اللہ پاک، تو ستار ہے، سب کے عیبوں کی پردہ پوشی عطا فرما۔ جس کی جو جائز تمنا ہو یا اللہ پاک، اس کی جائز اس حاجات کو پورا عطا فرما۔ رزق میں، کاروبار میں برکت عطا فرما، دکان میں خیر و برکت عطا فرما۔ جن کے گراہک نہیں آتے مولا، اس کے دکان میں برکت عطا فرما، ترقی عطا فرما، اس کو دن رات چوگنی ترقی عطا فرما۔ یا اللہ پاک، جس نے جو جائز تمنا کی ہو، پڑھتے ہوئے سنتے ہوئے اللہ، اس کی اس جائز تمنا کو پورا عطا فرما۔ یا اللہ، جن نے جس کے دعا کے لیے کہا، جن کی غیب سے رشتے نہیں آ رہے مولا، غیب سے رشتوں کے انتظام عطا فرما۔ نکاح نہیں ہو رہا، نکاح کا انتظام عطا فرما۔ ہماری اس دعا کو میرے مولا اپنی بارگاہ میں قبول عطا فرما۔ جب دم آخری اللہ لا الہ الا اللہ۔